کہ مردین و جنین روچگی حالتا کشمکش وپت کناں؟ ہاں، البتہ اگر مردین آدما جستیں اے خطرہ بہ بیتیں کہ جنین آدم گوما بوس و کنار وجہا چہ آئی انزال بیتیں، تو اے صورتا آئی ہم روچگی مکروہ بیتیں کہ بایدیں وتی جنین آدم کرا موپسی کہ آئی وتی جند سرا کہ خوفیں مبی کہ انہاں انزال بہ بیتیں۔ مردین آدم کثرتا گیشتر مارا یک سوالے جست کناں، آ ایشیں کہ باز رندا صحبا مردم وپسیتیں، یعنی روچگی حالتا مردین آدم احتلام بیتیں، تو آیا ایشی چہ روچگی پروشی؟ نہ، ایشی چہ بھی روچگی نہ پروشیتیں اور نہ روچگی توکا ضعف اور کمزوری کہتیں۔ اور دگہ یک سوالے کہ روچگی حالتا یکے دل خراب بی، شانتے، الٹی کتے، چاہے کمو الٹی کتے، چاہے زیادہ کتے، وتی دل خراب بیگ وجہا قصداً نہ کتے، لیکن آئی دل خراب بی، آئی الٹی کو، تو ہمینچو زیادہ کتے، ایشی چہ بھی روچگی نہ پروشیتیں۔ اے گپے ہم ہما جنین آدم کہ آہانی مردین آدم کمو سخت آں، ترش رو آں، اور آ اگر ورگانی توکا کمو بھی کمی بیتیں، یعنی وادی ہے یا مرچ ہے، تو آہانی سرا ہکل دیاں یا آہانا خبر دیاں، تو اے رنگی حالتا، اے رنگی جنین واسطہ اگر آ ورگاں بچشیتیں، زبان سرا صرف بچشیتیں، یعنی تاما، تو ہم روچگی توکا ہچ فرق نہ ایتیں۔ ہم بغیر ضرورت اے چیز مکن۔ اور دومی، آ کجام چیزاں کہ روچگی حالتا ما آہانا استعمال کنیں، روچگی نہ پروشی، لیکن ما بلوچی ءَ بگوشیں کہ روچگی آئی ضعیف بیتیں۔ Gwadar Golf City, a project of BSM Developers. تو آپ بھی آج ہی MCB Islamic bank میں اپنا اکاؤنٹ کھلوائیں اور پائیں برکت اور سہولت ایک ساتھ۔ یہ وقت کی ضرورت بھی ہے اور ہماری ذمہ داری۔ MCB Islamic bank, بابرکت بینکاری، ہماری ذمہ داری۔ New Metro City, project of BSM Developers. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ منی مڑاداریں چاروکاں، اے وقت ءَ شما گوش دارگائے اسلامی مراگش مادنیں راہ و من شمئے مہماندار مفتی اختر علی۔ منی معززیں چاروکاں، چونکہ رمضان المبارک ءِ ماہ ایں، روچگیانی ماہ ایں، مارا گیش ءَ چہ گیش جست کنگ بی روچگیانی متعلق ءَ و کہ کجام کجام آ چیزاں کہ آہاں چہ روچگی پروشیتیں اور آ کجام چیزاں چہ آہاں روچگی نہ پروشیتیں۔ بازیں ہما سوالاں کناں کہ کجام چیزاں چہ آہاں روچگی و نہ پروشیتیں، لیکن روچگی ضعیف بی یعنی مکروہ بیتیں۔ تو مروچگیں اے مراگش توکا ما ہما مسائلاں شمئے دیما بیان کناں کہ آہاں چہ روچگی نہ پروشیتیں اور نہ آہاں چہ روچگی مکروہ بیتیں۔ و ہمے پیما دیمترا آ مسائلاں بھی شمئے دیما ذکر کناں کہ آہیا چہ روچگی مکروہ بیتیں لیکن نہ پروشیتیں۔ تو المیہ اے مئے مراگشا تا آخریا کہ شما چارے تو روچگی متعلقہ بازیں مسائل ما گوں شما سرپد بیں اور ما گوں شما زانیں۔ اولاً بیا اے مسائلانی نیمگا کہ آ کجام چیزاں کہ ما روچگی حالتا آہاں کنیں یا استعمال کننے، آہاں چہ ہچ روچگی توکا فرق نہ ایتیں اور نہ روچگی ضعیف بیتیں، نہ روچگی مکروہ بیتیں۔ نمبر یک اشیں کہ عام طور پر مارا جست کنگ باں کہ یکے روچگی حالتا چما دوائی مان کن یا چما سرمک کنتیں، اشیا چہ روچگی ہچ نہ پروشیتیں۔ اور روچگی تو اگرچہ دوائیانی اثرات تی نک توکا بھی تو محسوس بکنے، تب بھی روچگی نہ پروشیتیں، نہ سرمک جنگا روچگی پروشیتیں۔ و ہمے پیما تئی جسم ءِ، تئی بدن ءِ کجام بھی حصہ ءَ سر بہ بیتیں، ریش بہ بنتیں یا مید بہ بنتیں یا بدن ءِ کجام بھی حصہ ءَ اگر یک شخصے روچگی حالت ءَ تیل بہ لگائینیتیں، تیل بہ جنتیں، تو ایشی ءَ چہ بھی روچگی نہ پروشیتیں، نہ روچگی ضعیف بیتیں۔ و ہمے پیما اگر یک شخصے روچگیں، روچگی حالت ءَ آئی گوشا آپ شو یا وت آپے مان کو، آپ من گوشگایاں، چیا کہ دوا یا دگہ چیزے آئی حکم دگرے۔ روچگی حالت ءَ گوشا کہ اگاں آپ شت یا آپے مان کو، ایشی ءَ چہ بھی روچگی نہ پروشیتیں، نہ روچگی توکا ضعف اور کمزوری کہتیں۔ و ہمے پیما اگر یک شخصے روگیں، اچانک آئی حلقہ و آئی نکا بغیر آئی اختیار ءَ چیزے پترت، تو ایشی ءَ چہ بھی آئی روچگی نہ پروشیتیں۔ و ہمے پیما روچگی حالت ءَ بازیں مردم جست ہم کناں کہ ما سینٹ جت کنیں نہ، خوشبو استعمال کت کنیں نہ کنیں، یا وشیں بو ءَ بو چت کت کنیں نہ کنیں، تو اے دراہیں چیز کت کنیں، سینٹ بھی جت کنیں روچگی حالت ءَ، عطر بھی جت کنے، خوشبو بھی جت کنے، اور ہمے پیما نازبوئے یا گلاب پلے، کجام بھی چیزے بھی تو آئیا بوچت کت کنے، سینٹا بوچ، یعنی کہ وتی آئی بوا تو بوچت کت کنے۔ اور ہمے پیما اگر یکے روچگی حالتا ورگ بوا، آپ بوا، حتیٰ کہ جنین و مردین وپت و وابی بکناں، لیکن آہانا یاد نئیں، بلتگاں، تو تب بھی روچگی نہ پروشیتیں۔ حتیٰ کہ حدیث توکا کئے، منی محترمیں چاروکاں، یک شخصیا انچو روچگی حالتا ورگ کہ وارت تو دومیگا منع کو، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیت، اشیا اللہ وارینتا۔ یعنی وقتے کہ بلت مردم، بلگ حالتا کہ من روچگاں، روچگ نہ بلتا، آئی ورگے وارت، تو آ ورگ گویا کہ آئی اللہ وارینتا، اشیا چہ روچگی ہچ نہ پروشیتیں۔ و ہمے پیما مردیں آدم کثرتا گیشتر مارا یک سوالے جست کناں، آ ایشیں کہ باز رندا صحبا مردم وپسیتیں، یعنی روچگی حالتا مردیں آدم احتلام بیتیں، تو آیا اشیا چہ روچگی پروشی؟ نہ، اشیا چہ بھی روچگی نہ پروشیتیں اور نہ روچگی توکا ضعف اور کمزوری کئیتیں۔ و یک چیزے کہ مارا ہم جست کننتیں، مسواک کنگا، اے جو مسواک ایں، اشیا چہ بھی روچگی نہ پروشی، چاہے اے مسواک تر بہ بیتیں، چاہے خشک بہ بیتیں، چاہے مسواک بازی رندا کہ نوکیں مسواکی آئیے، یعنی ظاہری نکا محسوس بی، ہچ حرج نیستیں، روچگی حالتا مردم مسواک کت کنتیں۔ اور ہمے پیما اگر یک شخص یا مطلب گلگل جت یا وضو کو، دننگتا نک توکا تری ہستیں، اور یہ تریا جو ہستیں رندا اے لاپ توکا تکانی ذریعہ شت، اشیا چہ بھی روچگی مردمے نہ پروشیتیں۔ و ہمے پیما روچگی حالتا اگر یک شخص یہ پونزا چہ خون درت تو خون درائگا چہ بھی روچگی نہ پروشیتیں۔ و عام طور پر بازیں اے ہم سمجھاں کہ روچگی حالتا اگر ما وتی گجاں، وتی تکاناں بوریں، بلکیں روچگی ضعیف بی یا بلکیں روچگی پروشیتیں، تو اشیا چہ بھی روچگی ہچ صورتا نہ پروشیتیں۔ اور دگہ یک سوالے کہ عام طور پر مارا کثرت گوما مئے چاروک کننتیں، آ ایشیں کہ روچگی حالتا یکے دل خراب بی، شانتے، الٹی کتے، چاہے کمو الٹی کتے، چاہے زیادہ کتے، وتی دل خراب بیگ وجہا قصداً نہ کتے، لیکن آئیے دل خراب بی، آئیے الٹی کو، تو ہمینچو زیادہ کتے، اشیا چہ بھی روچگی نہ پروشیتیں۔ اور ہمے پیما اگر یکے روچگی حالتا خون ضرورت بی، یعنی بغیر ضرورت نہ، ضرورت بی خون چڑھائیں تے وتی جسما، تو اشیا چہ بھی روچگی آئیے نہ پروشیتیں۔ او اے گپے ہم ہما جنیں آدم کہ آہانی مردیں آدم کمو سخت آں، ترش رو آں، اور آ اگر ورگانی توکا کمو بھی کمی بیتیں، یعنی وادی ء یا مرچ ء، تو آہانی سرا ہکل دیاں یا آہانا خبر دیاں، تو اے رنگی حالتا، اے رنگی جنین واسطہ اگر آ ورگاں بچشیتیں، زبان سرا صرف بچشیتیں، یعنی تاما، تو ہم روچگی توکا ہچ فرق نہ ایتیں۔ ہم بغیر ضرورت اے چیز مکن۔ و ہمے پیما ہما گونڈو کہ آئیے ورگ وارت نہ کن، یک چیزے ہنچینے کہ آئیے دنتان سرا یکے لہم کنتیں اور آئی دپا داتیں، و ہم یعنی کہ ضرورت وقت اشی چہ روچگی نہ پروشیتیں۔ و دگہ یک مسئلہ کہ گیشا چہ گیش پیش کئیتیں، ایشیں روچگی حالتا باز رندا بازیں مردمانی دنتانا چہ خون در کئیتیں۔ تو اگر خون انچو زیادہ نیاں کہ آ تکانی، یعنی دپے گج اور تکانی برابر یا آئی چہ زیادہ نیاں، کم تراں، تو اشی چہ بھی روچگی اگر چا نکا شتگاں اور ترا نکانی خونانی محسوس چیا نہ بیتا کہ تک زیادہ ہاں، تو ہم روچگی نہ پروشیتیں۔ او یک اہمیں مسئلہ اے کہ روچگی حالت اگر یکے بازیں رندا انچیں مریض ہستاں کہ آہانا مرگی دورہ بیتیں، کپنتیں، یعنی کہ کمو ہوشا نہ بنتیں، اگر مرگی دورہ کسی روچگی حالتا ببیتیں، تب ہم آئی روچگی نہ پروشیتیں۔ تو اے چیزیں مسائل تاں کہ نہ روچگی اشاں چہ پروشیتیں اور نہ اشاں چہ روچگی مکروہ بی۔ روزمرہ گیشتر مارا مسائل ہمے چیزانی جست کناں۔ اور دومی آ کجام چیزاں کہ روچگی حالتا ما آہانا استعمال کنیں، روچگی نہ پروشی، لیکن ما بلوچیا بگوشیں کہ روچگی آئی ضعیف بیتیں، یعنی عربی لغتا یا اردو ہم بگوشیں روچگی آئی مکروہ بیتیں۔ آ کجام ہم؟ نمبر 1، روچگی حالتا اگر یکے ٹوتھ پیسٹ استعمال بکنتیں یا منجنے استعمال بکن، یا جنین آدمے جو مسواکیں، جنین آدمے کہ آئی اردو ء دنداسا گوشنتیں اور جنین آدم گیشتر آئی وتی دنتان استعمال بکن، تو چونکہ ایشی نک ءِ ہما وشیں بو آئی ءِ خطرہ ہستیں کہ نک ءِ چیرا بروتیں، ہمے واسطہ ای روچگی حالتا ایشانی استعمال کنگا روچگی مکروہ بیتیں۔ اور ہمے پیما اگر یک مردین و جنینے روچگی حالتا، ای مسئلہ ما بسمجھیں کہ مردین و جنین روچگی حالتا کش مکش وپت کناں۔ ہاں، البتہ اگر مردین آدما جستیں ای خطرہ بہ بیتیں کہ جنین آدم گوما بوس و کنار وجہ چے آئی انزال بیتیں، تو ای صورتا آئی ہم روچگی مکروہ بیتیں کہ بایدیں وتی جنین آدم کرا موپسی کہ آئی وتی جند سرا کہ خوفیں مبی کہ انہاں انزال بہ بیتیں۔ اور ہمے پیما دراہیں گناہ کار، غیبت کنگ، دروگ بندگ یا ہمچو کہ گناہ کار ہستاں، روچگی حالتا مردم کنتے، ایشی چہ بھی روچگی مکروہ بیتیں اور ضعیف بیتیں۔ اور یک مسئلہ ایشیں کہ مردم یک شخصی وتی توکاں وت گجاں وت دپ توکا جمع بکن اور پدا وتی نوکا چہ جہل بیاریت تے روچگی ایشی چہ نہ پروشی، لیکن روچگی توکا کراہت اور ضعف کہتے ہیں۔ بغیر ضرورت ہے کہ خون بدا یا بغیر ضرورت خون وتی جسم توکا وت داخل بکن، ضرورت ہچ نہیں، تو ایشی چہ کمزوری کہتے ہیں، ایشی توکا بھی روچگی توکا کراہت کہتے ہیں۔ و ہمے پیما بغیر عذرا کسی رگے سچن بجنتے یا رگ سرا گلوکوز بچاڑینیتے، ایشی چہ بھی روچگی توکا کراہت کے، روچگی نہ پروشی، روچگی توکا کراہت کے اور روچگ مردم مکروہ بیتے۔ اور ہمے پیما اگر یک شخصے وضو کنگیں، چونکہ روچگی حالتا مبالغتاً ہم آگوش ما گوشنے گرگرا کنگ، یعنی آ روچگی حالتا کنگی نہیں، لیکن یک شخصے گرگرا کنتے روچگی حالتا یا مبالغتاً، یعنی ہمینچو گیش پونزا ہما آخری تک آپ پجارینگے کوششا کنتے، تو اگر آپ نہ شتا تب بھی رنگا کنگ روچگی را کراہت کنتے اور روچگی توکا ضعف کاریتے۔ تو اے چیزیں ہما مسائل تاں کہ اے مسئلہ ہیں، کجام مسئلہ روچگی نہ پروشیتے نہ مکروہ بی، اور چیزیں مسائل ہما ہتاں کہ آن توکا روچگی مکروہ بی۔ انشاءاللہ دیمے کہ میں مراگشہ شما چارے، آئی توکا ہما مسائل ہیں شمارا کو ڈسکس کنے اور ہما ہاں گوشیں، المی آہی بچارے، آہی کہ روچگی پروشیتے صرف قضا کہتے ہیں، اور آ کجام مسائل ہیں کہ آہی روچگی پروشی قضا بھی کہتے ہیں اور کفارہ بھی کہتے ہیں، اور ساتھ ساتھ کفارہ چیئیں روچگی ہے کہ ما شما بسمجھیں کہ روچگی کفارہ چیئیں اور آ کفارہ چون ادا کنگی ہیں۔ انشاءاللہ دومی مراگش توکا اشی ما شما دیما ذکرہ کنیں۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔